گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاناں مئے پر مہریں سلام سر بات۔ شرف مند شما ہر جاگہ ءَ ہر کجا ات، شمئے زندمان مدام وشیانی امبازاں بات۔ مرچی ما سرحال انت نشہ آماچیں بلوچستان۔ بلوچستان ءَ ما ہمک تہرا کہ ما چاراں، ما درہائیں فیلڈانی تہا کہ چاراں، ما مدام وتی اسکالر، وتی واجہ، وتی نبشتہ کار، وتی دانشوراناں آرتگ گدان ٹی وی ءِ تہا کہ آوانی فکر ءَ گوں یا کہ ہمانی سوچ ءَ گوں یا کہ ہمانی زانت ءَ گوں وتی سماج ءِ، وتی چاگرد ءِ جیڑہانی سرا ڈسکس کناں اور گپ کناں اور ہبر و حال کناں۔ انچوش کہ بازیں مراگش پیسر ءَ ما منشیات ءِ سرا، نشہ ءِ سرا کرتا کہ ایشی تہا واجہ جاوید صاحب ءَ ہم ما پیسر ہم کرتگ گوں، بلے گپ ایش کہ بلوچستان ءِ تہا نشہ پرچہ چو تیزی ءَ تالان بئیگ ءَ انت۔ انی تو چارے کہ مکران ءِ تہا چوشیں گسے نیستیں یا بلوچستان ءِ کجام بلوچانی تہا چوشیں گسے نیستیں کہ اودا ہما خطرناک تریں نشہ کہ کرسٹر، شیشہ یا کہ دگہ نوک نوکیں نام آں کہ آیانی تہا ہما ورنائیں مردم پرچہ ہوار بئیگ ءَ آں۔ انچوش کہ گوشاں کہ پاکستانی جندے یک رپورٹے ءِ مطابق 2 سال پیسر ما ونتگ ءَ گوشی کہ بلوچستان ءِ تہا 14,000 مردم سالانہ شہ نشہ ءِ مطابق نشہ ءِ وجہ ءَ چہ میریتیں اور اے ہما مردم کہ آنی نام رجسٹرڈ بوتگاں، یا کہ کسان علاقہ کہ مئے پنجگور، تربت یا کہ کسان کسان میتگاں بگندے آنی نام رجسٹرڈ نہ آں، بلے اے کساس ءَ تک یک جنریشن، یک قومے نشہ ءِ آماچ ایں اور ما درہا زانگ ءَ آں، درہا گندگ ءَ آں، مذہبی رہنما گندگ ءَ آں، سماجی گندگ ءَ آں، سیاسی گندگ ءَ آں۔ گڑا اے نیمگ ءَ یک شریں دلگوشی پرچہ نیست ایں؟ آیا ایشرا ما کنٹرول کرت نہ کنگ ءَ آں، یا ایشرا ما سرپد بئیگ ءَ نہ آں، یا ایشرا ما ضرورت نہ سمجھگ ءَ آں، یا ایشرا ہر کس وتی پادا پر دیان ایں؟ ہمے بابت ءَ یا ہمے جنجال چی آں، ہمے بابت ءَ مرچی ما گپ جناں۔ پدا مرچی مئے تران مراگش ءِ مہمان ایں واجہ جاوید صاحب، کہ جاوید صاحب پیسر ما یک مراگشے کرتگ ءَ ہمے دوران کہ ما گدان ءِ بنداتی ءِ درہائیں سرحالانی سرا۔ واجہ جاوید صاحب وت، اسپیشلی من وت باز آئی ءَ اپریشیٹ کناں کہ آئی وتی زندگی ءِ یک بلاہیں جہد، یک بلاہیں ہستے تنا وھد کہ من زاناں کہ آئی یک مقصدے زرتہ اور مقصد ءِ سرا کار کنگ ءَ ایں۔ وتی پرائیویٹ حوالے ءَ چہ کہ ہدہ آئی وتی این جی اوز یا سی بی اوز یا ہدہ انجمن حوالے ءَ چہ جوڑ کنگ ءَ چہ بگر تاکہ روچے مروچی بلوچستان لیول ءَ ڈیٹاکسیفیکیشن اینڈ ریہیبلیٹیشن سینٹر ءَ بیائے، آ بلوچستان ءِ سر منشیات خلاف ءَ جنگ کنگ ءَ ایں۔ بازیں مردمانی دھمکی، رکاوٹ آئی دیما آتکگاں، بلے مرچی آئی ءَ چہ ما سرپدی زوراں کہ آئی تجربہ، ہما زانت کہ آئی 20 سالیں، 30 سالیں گوں آئی مردمانی تہ گوازینتہ اور ہمیشی بابت ءَ چہ ما آئی ءَ جست کناں۔ گوں جستاں دیما ریاں، یک بری ما، سلام واجہ، ترا وش اتک کناں گدان ٹی وی ءَ جاوید صاحب۔ وعلیکم السلام شمس بھائی، ٹھیک ٹھاک، خیریت، طبیعت وش انت واجہ؟ سلامت بات واجہ، باز وشی بو کہ تو اتکے مئے دیوان ءَ۔ اصل ایش کہ ما پروگرام کرتگ پیش ءَ، مطلب ماہر نفسیات ہوں آرتگاں، اے بابت ءَ جست کرتا، ہما کہ ادارہ چلائینتا آیاں کرتا، یا ہما موومنٹ تحریک چلائینگ ءَ آیاں ہوں آرتگاں۔ بلے تئی چونکہ یک تو وت تئی فیلڈ ایں سوشیالوجی، اور پدا تو وت پریکٹیکلی تئی بازیں یک تجربہ آں تو کنگ ءَ اور بازیں تئی نبشتہ ہوں من ونتا، باز دیستا، وت من تئی کرا کار کرتا گوں بوتا گوں آ گپاں کناں۔ بلے تو من پیسر ءَ گوشت کرت کنے کہ بلوچستان ءِ تہا چوشیں رپورٹے یا ریسرچے پٹ ءُ لوٹے بوتا کہ تو شما گوشت کرت بکنے کہ ماہانہ یا سالانہ چنچو نشہ بہا بی یا کشگ بی؟ شمس بھائی، بہرحال، اے تو ما سمجھگا کہ مئے بدقسمتی کہ چوشیں ریسرچ یا سروے فی الحال بلوچستان ءِ توکا، نہ صرف بلوچستان، درا پاکستان ءَ اے ڈولیں ریسرچ نہ بوت۔ یک سروے بوت تقریباً اے 2013، آئی بعد ءَ نہ سروے بوت، اے تقریباً کہ ہر فگر کہ کئے آ اندازہ، یعنی آ گوشگ ءَ انت کہ اسٹیمیٹڈ نمبر کہ، اور ماہانہ، اے سالانہ کہ اضافہ بوگ ءَ انت، اسپیشلی بلوچستان ءَ، آ تقریباً 10,000 اش برزا انت کہ ہر سال 10,000 نوکیں ڈرگ ایڈکٹانی کہ است نے انٹری بلوچستان ءَ بوگ۔ تو گوشگ ءَ ات کہ 10,000 سالانہ نوکتریں مردم، یعنی ہر سال 10,000 نوکیں مردم کیت کہ آ نشہ ءِ آماچ بوگ ءَ انت۔ ایشی ءَ چہ ہوار دگہ یک چیزے انگت ءَ ما گندگ ءَ ایں کہ نی انی مرچی باندا تو ما چاراں کہ مئے وانندہیں نودربر یا کہ ہمے یونیورسٹیانی تہا یا کالجانی تہا یا وانگ آیاں یا وانگش در برتا یا ڈگری ہولڈراں، یک جستے و ایشیں۔ اور دومی ایشی ءَ ادا من کنیکٹ کناں گوں ایشی ءَ کہ ما بازیں مکران ءِ تہا من دیستا یا کراچی ءَ دیستا کہ جنی آدم اوں کریک، شیشہ، اے ڈولیں نشہانی آماچ آں۔ ایشی وجہ چی ایں؟ سر، بیسک تو من سمجھگا کہ وجہ تو صاف ظاہر ہے کہ ہا یک، چونا بلوچستان ہے کہ یک جیو پولیٹیکل سچویشن ہے اور خصوصاً ما گوشگا ہوں کہ افغانستان ہے بارڈر ہے اور گرد ایٹیز کہ افغان انقلاب آتک، ہائی رندا بلوچستان منشیات اور دومی کہ کلاشنکوف ءِ شکلا شدید متاثر بوتہ۔ دومی چی ایش کہ نوجوان اور مئے کالج یونیورسٹی متاثر بوگا انت۔ بالکل، اے تو ہر مردم کہ آ وانگ زانگ والا مردم انت یا عام مردم انت، پرچے اے یک مزنیں مہ سمجھگا، اے منی وتی نظریہ ہے، منی وتی سوچ ہے کہ آ سوچ یا آ فکر ءَ تہ قید کنگا ہے، آئی ءَ را مفلوج کنگا ہے، تو آ مہ سمجھگا کہ نشہ والا ہرچی کہ چی ہستے، آ بالکل انسان سوچ ءَ، انسان فکر ءَ، انسان خیال ءَ اور انسان نظریہ ءَ ختم کنگا۔ نی بچار تا انچو کہ گوشتہ کہ مئے کالج یونیورسٹی ءَ سوال اے پیدا بوت کہ اے ضرورت پرچے پیش آت کہ اے زار ءَ، اے لعنت ءَ مئے کالج، یونیورسٹی اور اسکول ءِ توکا کہ است نے باقاعدہ ایش پھیلاؤ بوت۔ تو صاف ظاہر ہے، مہ سمجھگا کہ اے مزن یک کنسپائریسی آئی ءَ گوشے یا کنسپائریسی تھیوری ءَ گوشے، اے درا چی ایشانی پشت ءَ کہ تئی آ جنریشن کہ آئی ءَ را ان فیوچر یک رول ادا کنگی انت، وتی ریسپانسبلٹی ءَ ریئلائز کنگی انت، آئی ءَ را وتی سوشل، پولیٹیکل، اکنامیکل امپورٹنس ءِ حوالہ گپ جنگی انت۔ ہا کہ آ جنریشن تئی کہ نشہ ءِ کنڈا آتک، آ تو یک مفلوج قوم انت۔ اے تو یکے گوشتہ کہ اگہ یک قومے ءَ را ترا ختم کنگی انت، یوکا صرف تا آئی تعلیم یافتہ نوجواناں نشہ ءِ کنڈا راغب کن۔ اور ما سمجھگا بلوچستان ءَ ٹوٹلی ہمے صورتحال پیدا بوتہ۔ دومی جنیں آدم ءِ حوالہ ءَ تا ہبر کرتہ، بچار معاشی مسائل، فرسٹریشن اور زیادہ تر مئے لوئر کلاس کہ آ غربت ءِ تہا انت، آ کہ ریسنٹ کہ سچویشن ءَ یک مادہ پرست سچویشن ءَ پیدا بوتہ، آئی توکا مئے جنیں آدم آ فرسٹریشن اور غربت ءِ وجہ اش معاشرہ اش کہ است نا آ فرار لوٹی۔ فرار اش کہ است نا آ ہمے ڈولا، اے ڈولیں چیانا کہ است نا استعمال شروع کنت۔ اور دومی آئی وجہ ایش انت کہ اے زار، اے لعنت، اے ترا باز آسانی ءَ ملی۔ مئے دانشور ما وت اے چی ءَ ریئلائز نہ کنگا اوں کہ بھائی مئے کردار چی انت، نی سوسائٹی ءِ تہا مئے دانشورانی، مئے رائٹرانی، مئے شاعرانی، ما صرف مئے بدقسمتی ایشی کہ ما یک بند کمرے ءَ نندگا اوں، ہمودا ڈسکشن بو، لیکن آ سچویشن کہ مئے نسل ءَ، مئے قوم ءَ، مئے نام نشان، مئے ہر یعنی وطن ءَ درا چی ءَ ختم کرتہ، لیکن آئی سرا ما سیریس کسے ءَ را نہ دیت۔ اے مطلب یک معذرت اش اے الفاظ ءَ گوشگا کہ یک کوہ بلائیں یک چیے مئے نسل ءَ ختم کنگ ءَ، لیکن آ طبقہ کہ آ وتارا ریسپانسبل اور ذمہ دار گوشگ ءَ انت، آ کہ وتارا یک محب وطن یا سن آف the soil گوشگ ءَ انت، آ بالکل سیریس نہ انت اور خاموش انت۔ تو اے مئے مزن بدقسمتی انت۔ بچار تہ شروع ءَ من اے ہبر ءَ کرتہ کہ بھائی کالج یونیورسٹی ءَ چے ضرورت انت؟ تو صاف ظاہر انت کہ آ تئی سوچ، تئی فکر ءَ کہ است، آ ٹوٹل آئی ءَ را قید کنت، آ غلام کنت۔ چی ءِ غلام؟ منشیات ءِ۔ اور آ مردم کہ منشیات ءِ غلامی ءَ آتکہ، آئی سوچ، آئی فکر، آئی عزت، آئی غیرت، آئی صحت درا ختم بوت۔ ہو، پدا بلوچستان ءِ تہا کہ تو کہ چارے انو بلوچ ءِ لائف اسٹائل ءَ کہ زندگی ءَ مرچی باندا اور دیمے مردم ءَ تو چارے کہ ہما کہ بلوچ ءِ دشمن ءَ، اے یک مستریں ہتھیارے کہ آ استعمال کنگا انت بلوچ ءِ سرا۔ بلے پدا دومی نیمگا کہ تو چارے کہ بازیں چیزانی سرا پروٹسٹ بی، بازیں چیزانی سرا بلاہ بلاہیں قدم زورگ بی، یا کہ تئی ہمے کہ قوم دوست پارٹیاں کہ آ وترا مطلب بلوچ قوم دوست پارٹی ہما صورت بی کہ آ قوم ءِ لانگ ٹرم پالیسی بدن نا، 40 سال ءِ، 50 سال ءِ، 100 سال ءِ۔ نوں یک اے وڑیں اے ڈائگنوز جب تک تنسی تو کرت مکنے کہ ہما نشہ ءِ جند ءَ را تو ایر علاج ہوں کرت نہ کنے۔ گڑا اے سیاسی پارٹی قوم دوست اور اے دگہ آ دگہ ایش چوش انت، من نہ دیستہ کہ یک شریں قدمے بزوراں، سیریس ایں کہ اجتماعی صورت ءَ ایز اے کہ مسئلہ ءِ سرا پرچا؟ تو اے مئے بدقسمتی انت۔ ما ایوکا لفظ یعنی نیشنلزم یا قوم پرستی ءِ صرف لفظ ءَ استعمال کنگا اوں، مگر مئے بدقسمتی انت کہ ما اے لفظ ءِ معنی اور ایشی اہمیت ءَ ما نہ سمجھیں۔ منا افسوس انت کہ مطلب اگر سیاسی پارٹی انت، آ وتارا نیشنلسٹ پارٹی گوشگا انت، نیشنلسٹ ءِ مسئلہ، مطلب ہمیش انت کہ تئی قوم، تئی جن آدم، تئی عزت، تئی ناموس، تئی سرزمین، آ درا اسٹیک ءَ انت، آ تباہ بوگا انت۔ لیکن بدقسمتی ایش کہ ادا اے ڈولیں یک برائی ہے کہ تئی معاشرہ کہ است آ دیمک ءِ ڈولا یا یک کینسر ءِ ڈولا کہ است ورگا انت، لیکن کسے ہم ہبر نہ کنگا انت۔ تو مطلب اے چی کلیئر انت کہ اے ایشو ءِ سرا پولیٹیکل ول بالکل نہ انت۔ اور باقی کہ است مئے دومی سائیڈ ءَ کہ مذہبی جماعت، سیاسی جماعت انت یا اسکالرز انت، ہائی رول ہم تئی دیما انت۔ آہاں ہم اے مسئلہ ءِ سرا یک سیریس رولے ادا نہ کتگ۔ حالانکہ مئے معاشرہ ءِ توکا مذہب ءِ یک اسٹرانگ اور افیکٹو امپیکٹ است انت، لیکن ادا انفارچونیٹلی ہاں مذہبی ایلیمنٹس کہ است نا، آ ہم وتی رول ءَ ادا نہ کنگ ءَ انت۔ تو ہمے خاطرا ٹوٹلی مئے سوسائٹی، مئے نوجوان نسل درا تباہ و برباد بوت۔ جی ہاں۔ مئے مصیبت ہمیش کہ ما بیماری ءِ ہلاس کنگ ءِ کوشش نہ کناں، بلکہ بیمار ءِ ہلاس کنگ ءِ رندا کپتگاں۔ ما کائیں تئی جند ءِ کارانی سرا کہ تو وت کار کرتہ، تئی رزلٹ ءِ بابت ءَ کہ انی ما بازیں چیزاں دنیا وت سرپد ءَ، مئے چاروک گیشتر زاناں۔ بلے کمو تئی ادارہ ءِ بابت ءَ کہ تو بنیاد ءَ ایش کہ تو تہنا وت وتی علاقہ ءِ تہا وتی مردماں دیستاں، منشیات ءِ خلاف ءَ خاص کر جنگ شروع کو، پدا اسپورٹس وتی انجمن ءِ تہا، کلب ءِ تہا آرتاں، ورناہاں یکجا کرتاں۔ ہمے وڑا کہ ترا سرکاری یک اپرچونٹی رسی، ترا موقع رسے تو آرا ہوں ہمدا وتی کار بست، وتی اسکلاناں، وتی ٹیلنٹ ءَ را، وتی راہ ءِ سرا کہ وتی فیلڈ ءِ تہا تو کار ءَ کہ مرچی ہمے ایڈمنسٹریشن ءِ ڈیٹاکسیفیکیشن سینٹر ءِ۔ تو نوں منی جست اش انت کہ ما دنیا ءِ تہا چاراں کہ نشہ یلہ دئیگ جسمانی صورت ءَ تو یکے ءَ را گرے بند کنے، جیل ءِ تہا بند کنے، کمرہ ءِ تہا بند کنے، اسپتال ءِ 2-3 ماہ ءِ تہا آئی نشہ در کہ رو، شریں در کہ پدا واپس کہ روت ڈنڈا، آ پدا ریلیپس بیتیں۔ اے یک مسئلہ یے دنیا ءِ تہا، درہیں جاگہاں، بلے دنیا ءِ تہا من چارتا ونتا، گڑا آ گوشگا ایں 96.5 ٹو 99% مردم پدا واپس ریاں ریلیپس مہ کشاں۔ بلے شما گوشگا اے، شمئے ادارہ ءِ تہا کہ 72% واپس روت کشی، باقی یعنی آ سیف بنت، بچنت۔ شمئے ہما طریقہ کار چی ایں، ہما ایش، ہما راز چی ایں کہ شمئے ریشو زیادہ ایں؟ بچار، ما تو، بہرحال یک کنسپٹ مئے سوسائٹی توکا یک پیدا بوتا اور آ دانستہ ایں کہ بھائی نشہ علاج نہ ایں، بالکل یہ غلط اور دروغ۔ 100% ایشی علاج ہستے۔ علاج طریقہ یوکا یہ نہیں کہ تا مریض آرت ایڈمٹ کتا، 1 ماہ، 2 ماہ بند کتا، آئی را دوائی انجیکشن دا۔ نشہ علاج نہ دوائی اش بو، نہ انجیکشن اش، نہ دم، نہ تعویذ، نہ درود اش۔ بیسکلی اے مرض انچونی مرض ہے کہ ایشی علاج توکا ڈفرنٹ ڈائمنشنز ہیں۔ ہائی توکا بچار سائیکوتھراپی استے۔ اے مئے ادارہ توکا یک امپورٹنٹ اور مضبوط ہتھیار ہے سائیکوتھراپی، دومی اسپریچول تھراپی۔ بچار اسپریچول تھراپی مطلب چے انت کہ آ ٹوٹل کہ بحیثیت یک مسلمان کہ مذہب ءِ حوالہ اش کہ یک کنسپٹ یا تصور است۔ اے باز یک مئے افیکٹیو ٹولے۔ اچھا، سیمی کاؤنسلنگ ان مئے ادارہ ءِ توکا، آ کاؤنسلر ہم آ پروفیشنلی کہ است نا، مطلب ویل اکوپڈ ان، کاؤنسلر ہم است ان۔ دومی، کاؤنسلنگ ءِ علاوہ بات تھراپی، اے مئے یک اسکلے است۔ نی اے درا فزیکل ایکسرسائزز ادا بی، جم استیں، فٹبال گراؤنڈ استیں، باسکٹ بال ادا استیں۔ اچھا، ریکریشنل اپرچونیٹیز ما چے کتا کہ یک انسان ءِ نفسیات ءِ مطابق ادا سوئمنگ پول ہم است، جم ہم است۔ اچھا، فٹبال گراؤنڈ، باسکٹ بال، ریکریشنل یک ہال ہے، ہال ءِ توکا کرم بورڈ، لوڈو، چیس کہ آئی ءَ را شطرنج گوشگ ءَ انت۔ اچھا، یہ کارڈز، تاش ءِ، تاش ہم کنگ ءَ انت، ادا باقاعدہ ٹی وی کیبل جتہ، آ بالکل یک ٹائم ٹیبل اور شیڈول ءِ مطابق ءَ اے درا ایکٹیویٹی بی۔ پنچ وقت ءِ نماز استیں۔ ما سمجھگا کہ یک انسانے ءَ کہ تہ یک الٹرنیٹ چے اپرچونٹی یا موقع دئیگ ءَ اور آ وت ریئلائز کنت کہ واقعی زندگی تو ایشی ہا، آ کہ زندگی آ لذت آ اور آ زندگی کہ است اہمیت آ کہ آئی ءَ را خبر بوتہ، آ وت سمجھی کہ واقعی منی پیش ءَ زندگی آ بالکل یک بے معنی زندگی ہے۔ نی بدقسمتی ایش انت کہ ادا، اسپیشلی بلوچستان ءَ باز سینٹرز نی پچ بوت۔ مسئلہ چی؟ ادا یوکا گولی دات مریضا یا ماہ، دو ماہ پیسہ آ گتن، ادا نہ ڈاکٹر انت، نہ سائیکاٹرسٹ انت، نہ سائیکالوجسٹ است، نہ کاؤنسلرز است۔ آ بالکل آ دو ماہ نہ کہ شش ماہ ادا گوازینت، واپس کہ آتکا آ ریلیپس بوت۔ مئے چونا آ کہ اپرچونیٹیز انت، آ انچونی اپرچونیٹیز انت کہ آ یک انسان ءَ سائیکولوجیکل، فزیکل اور مینٹلی آئی ءَ را مضبوط کنت۔ تو ہمے وجہ اش کہ است نا، ما کہ اینالائز کتہ اور فالو اپ کہ مئے پروگرام یک حصہ ہے، آئی توکا تقریباً ما، مطلب، مئے ریلیپس ریٹ 70، 72۔ It means کہ 27، 27، 28 یا 30% مئے کہ است نا مریض آ بہتر زندگی گوازینگ ءَ۔ اور ایشی باقاعدہ ما فالو اپ ہم کنگ ءَ۔ ہنچو نہ کہ بس آ مریض ءَ ما کہ ڈسچارج کتہ، آ مریض ءَ ما فارغ کتہ تو آ بالکل خلاص خلاصی بوتہ۔ نہ، اے ڈول نہ۔ تو اے خاطر اش کہ است نا، میں اور یقین کا کہ نی ہم بلوچستان ءَ گورنمنٹ لیول ءَ اے ڈول ہے، نہ صرف بلوچستان، ما تو ادا تئی دیما اے دعویٰ کنگا ہوں کہ درا پاکستان، بلکہ مکران ڈویژن ءِ مزنیں لارج یعنی یک کوانٹٹی کہ است نا آ کوئٹہ ءَ ہے۔ حالانکہ تربت ءَ مئے آلموسٹ ہشت نو سینٹر پچ بوتہ ادا، لیکن مردم ادا کہت کہ بھائی واقعی علاج ادا بوگا ہے۔ تو کوئٹہ تہ ہم باز ہیں نا؟ جی؟ مشی کوئٹہ تہ ہم باز ہیں گوں اے ڈولیں ٹرسٹ۔ کوئٹہ ءَ ما وت سروے کتہ، اے ٹائم ءَ کوئٹہ ٹوٹل 19 پرائیویٹ ادارہ ہیں کہ آ صرف یوکا زر گرگ ءَ۔ 19 انت۔ آ 15,000، 20,000 روپیہ منتھلی گرگ ءَ۔ یوکا مئے ادارہ انت کہ ادا فری آف کاسٹ ہر سہولت کوالیٹیٹیو، یعنی بہترین آ کہ است مریض ءَ فری آف کاسٹ بغیر پیسہ اش ادا پرووائیڈ بوت۔ کسے اش ما نہ پیسہ گرگاں، دوائی ہم فری انت، رہائش ہم فری انت، ورگ چرگ ہم فری انت، اور درا یعنی فیسلٹیز کہ است مئے کمپلیکس ءِ توکا فری ملگ ءَ۔ شمئے کرا سالانہ یا ماہانہ شما گوشت کنیں، یعنی کہ چنچو مریض کیت ایں، ایڈمٹ بیت ایں، در و آخر بلکیں کایاں جدا جدا ٹائم آنی سرا فارغ باں، بلے سالانہ یا ماہانہ شما گوشت کنیں، چنچو مریض شمئے کرا ایڈمٹ بی؟ بالکل، بالکل فگر استے۔ چونا شمس صاحب، میں یک چیز گوشگا ہوں ترا کہ مئے پورا یک سسٹمیٹک اپروچ ہے۔ مئے ایڈمیشن ءِ روچ منڈے۔ ہر منڈے ءَ کہ است ما مریضان ءَ داخل کنگ ءَ۔ ہر منڈے ءَ 20 مریض، 22 مریض، 20، 22 مریض مئے سینٹر ءَ، کمپلیکس ءَ داخل بی۔ اور انچو ہر 15 تاریخ اور 30 تاریخ کہ آ مریض کہ دو ماہ وتی ٹریٹمنٹ سائیکل ءَ کہ سائیکل کہ آئی ءَ را گوشگ ءَ علاج ہے، آ کہ کمپلیٹ کتا، آ ڈسچارج بوت۔ ما اے دو وار فیملی سپورٹ پروگرام، یعنی reintegration of drug addicts with families، اے مئے پروگرام ءِ حصہ ہے۔ جی، کہ جی۔ ہر منڈے ءَ 20، 22 مریض کہ استنا اور مئے ٹارگٹ گروپ یوتھ انت۔ اگر آ اباؤ دین 40 ایئرز بوتہ تو ما وتی کمپلیکس آئی ءَ را داخل نہ کنگا اوں۔ اے مئے ایس او پیز ءَ درج انت۔ باقی کہ است ہر 15 تاریخ اور 30 تاریخ ءَ مئے فیملی سپورٹ پروگرام بو، ہا کہ آئی فیملی ممبرز ان آ کئیت، آئی ءَ ہم ما باقاعدہ سینسٹائز کنگا اوں یا اویئرنس دئیگا اوں کہ بھئی نی اے ڈول مرضے، اے ڈول خطرناکے، تئی ذمہ داری چی ایں کہ بعد از علاج تا مریض ءَ چی ڈولا کہ است نے تا سپورٹ کنے اور چی ڈولا کہ است تا مریض ءَ کہ است نے مطلب روزانہ آئی مصروفیات، آئی دومی سرگرمی کہ استے، آئی ءَ را چے ڈول ءَ تہ ایڈجسٹ کنے۔ اور اگر مریض ءَ کم ڈسٹربنس بوتہ تو تہ فلاں ڈاکٹر ءَ کہ است اپروچ کنے، اگر ڈاکٹر ءَ اپروچ نہ بوتہ تو مئے سینٹر ءَ تہ مریض ءَ بیار، گرد مئے یک سیشن مریض ءَ گو بوت۔ تو اللہ ءِ فضل و کرم ءَ یک بالکل سنسیئرلی یک محنت بوگ ءَ انت۔ اور ہمے وجہ اش کہ است نہ یک رزلٹ کہ است مئے دیما آئیگ ءَ۔ تو ما سمجھگا اوں کہ مئے ہرچی کہ اور اسپیشلی منی ٹیم ہے، آ باز یک کمیٹڈ ٹیم ہے۔ ما تو ہمے سوگند کتا کہ بھائی مئے مقصد صرف اے نہیں کہ دا تنخواہ ہے۔ آ یک مثال گوشگا ہے نا کہ فارسی یا کہ برحال ما آئی ءَ را بلوچی ءَ گوشگا اوں کہ ہم ارما ہم ثواب۔ تو مارا تو تنخواہ ملی، لیکن ما سمجھگا اوں کہ مئے کمٹمنٹ اے سرزمین، اے وطن، اے مئے لوگ ءَ، مئے مردمانی چیا استے۔ تو اے خاطرا کہ ما ہمے محنت ءَ کنگا اوں اور الحمدللہ اللہ ءِ مدد تو حاصل ہے مارا۔ انچو کہ تہ گوشتے تنظیم عدہ ءِ حوالہ واقعی اے انچونی یک ایریا یا عدہ کہ آ یک بدنام زمانہ ایریا۔ 1991 ءَ، 1991 ءَ ما ہمے یک کمپین ادا شروع کتہ۔ ہا اے تنظیم ءَ اسٹیبلش کتہ، آ تنظیم ءِ ہمے نعرہ ات کہ اے انسانانی، انسانیت ءِ خدمت، منشیات اش نفرت اور علم اش محبت۔ اور اللہ ءِ فضل و کرم ان ہمے سئے سلوگنز یا نصب العین ءَ ما باقاعدہ ہمیشی مطابق ءَ ما وتی ایکٹیویٹیز ءَ جوڑ کتہ اور ادا کہ است مئے وانگ ءِ پروگرام شروع بوتہ۔ ما وتی مردم، اسپیشلی یوتھس آناں موٹیویٹ کتہ، انچو جم اسٹیبلش کتہ ادا، یوتھ فیسٹیول، یوتھ اسپورٹس فیسٹیول کتہ، میوزک پروگرام ما ادا کتہ اور کمپیوٹر کلاسز، ٹائپنگ کلاسز شروع کتہ۔ یک رجحانے ما وتی یوتھ ءَ داتہ۔ تو یقین کہ شمس صاحب کہ اگر انسان ءِ نیت اور کمٹمنٹ بو تو اللہ تعالیٰ ءِ مدد ادا حاصل بو۔ ہمے نوجوان، ہاں، مئے ایریا تقریباً مئے میجارٹی کہ غریب، لوئر مڈل کلاس ءِ مردم۔ لیکن نی اللہ ءِ فضل و کرم اش مئے علاقہ ترا لیکچرار، پروفیسر، ڈاکٹر، پی سی ایس کیڈر ءِ مردم، وکیل، اور انچو آرمی ءِ توکا آفیسرز، کرنل و میجر ملی۔ تو بیسکلی مطلب چے کہ کریڈٹ گوز ٹو تنظیم عدہ۔ مئے یک ویژن ءَ تک ما وتی اسٹوڈنٹ لائف ءَ مزنیں کنٹریبیوشن کتہ۔ اسٹوڈنٹ لائف ءَ ما یک ایکٹیو ایکٹیوسٹ بوتہ اور ما انچو وتی یک نظریہ و یک فکر ءِ حوالہ ادا ما ہمے کار ءَ کتہ اور انچو کہ یونیورسٹی اش فارغ بوتہ تو ما ہمے سرگرمی اور ہمے ایکٹیویٹیز آناں شروع کتہ۔ نی ادا گورنمنٹ چہ کہ ملازمت ءَ آتکہ تو من سمجھگا ادا ما ایمانداری اش اور یک کمٹمنٹ اور یک ویژن ءِ حوالہ است کار۔ من جست کنگ اتاں کہ شمئے کرا چو فگر ہستیں کہ ماہانہ یا سالانہ چنچو بیمار داخل بی یا در کئے؟ جی سر۔ مئے تقریباً سالانہ 900، 980 یا مطلب میکسیمم 1000 اش برزا نہ رو۔ یعنی یہ ٹوٹل مئے سال ءِ ٹریٹمنٹ اور ری ہیبلیٹیشن ءِ فگر ہے۔ اور ہر ماہ تقریباً 80 80 مریض، 90، 95 مریض مئے داخل بوتگ۔ شما، شمے کرا، شما اسپیشلی ہمیں کہ ہاسپٹل ہیں یا کہ شما ٹرسٹ ہیں یا ادارہ ہیں، بلوچانی ما گپاں، ہاں، کمپلیکس ہیں یا بلوچانی ما گپاں کہ زیادہ تر مردم یا کہ ادا شمے کرا داخل باں یا تئی تجربہ مطابق یا تئی زانت مطابق گیشتر کجام طبقہ مردم، یکی ما وانندہ گو، بلے یکی شے کہ زری حوالے یا غریبیں مردم یا سیریں مردم، مطلب نشہ مرچی باندا گیشتر کجام مردم نشہ آماچ بئیگ ء ایں؟ سر، اے تو انچونی مرض ہے کہ نہ غریب ء گندگ ء نہ امیر ء۔ لیکن مئے پورا یک ڈیٹا بیس سسٹم ہستے۔ ایشانا ما باقاعدہ اینالائز ہم کنگ ء اوں۔ اور میجارٹی کیس مئے غریب طبقہ ہے، غریب اش لوئر مڈل کلاس ہے کہ آ نشہ ء توکا آئیگ ء۔ اور آئی وجہ ہمیش ایں کہ اے ڈول اے مردمانا کہ است نہ اسپورٹس ایکٹیویٹیز اویلیبل ایں، نہ ایشانی علاقہ پارک استیں، نہ روزگار استیں، اور آ فرسٹریشن، مایوسی، اور آ کہ گوشگ ء یک لفظ است اسکیپزم، فراریت، یعنی معاشرہ اش وتارا بالکل آئسولیٹ کنت۔ تو بنیادی وجہ ایشانی کہ است ہمیش ایں اور زیادہ تر کہ است نہ غریب طبقہ کہ است آ نشہ انوالو ایں۔ اور دومی چیز ایش کہ باز مردم ہمیں گوشگ ء نہ کہ بے روزگاری، لیکن میجر کاز بے روزگاری نہیں، آئی میجر کاز پیئر پریشر کہ آ ماحول اور آئی سنگت۔ اے زیادہ تر کہ ما ہسٹری گرگا اوں، آ ہسٹری ء توکا کہ بھائی تہ ڈرگ ء چے ڈولا شروع کتے، تو آ ماحول ء حوالہ دنت، سنگت ء حوالہ دنت۔ بلے دومی دگہ گپے من ترا یک جستے اش کناں کہ بازیں مردمان تو تئی ایکسپیرینس ہیں، بازیں مردمان کہ یلہ داتا پدا ہتا کشتا، من اشکتا کہ گیشتر منی تجربہ نیش بوتا یا کہ واپس کہ شتا، آئی ایکسپیکٹیشن دگہ بوتگاں، سوسائٹی آرا آ رتبہ یا مرتبہ نہ داتا یا فیملی مردماں نہ داتا۔ پدا بلوچ ء پدا ہمیش کہ گیشتر ریئیکشنری بی، اور ریئیکشنری اکثر ہمائی صورت بی جندے گا بی، پسا چے، براسا چے، فیملی چے۔ تو مئے چاروکاں سرپد کنے کہ یکے کہ نشہ یلہ دن رو، چہ آ یک نارمل مردمے نہ نہ کہ چونکہ آئی کہ نشہ نہ کرتا، بازیں چیز آئی واسطہ دگراں، بازیں چیز آرا پہریز کنگ لوٹاں، بازیں گپاں دیما کنگ نہ، پرچہ ایموشنانی سر درا حملہ بوتا۔ تو چی مئے چاروکاں گوشگ لوٹے کہ یک نشے کہ 3 ماہ، 4 ماہ بعد ٹریٹ در کے پدر چون ڈیل کناں؟ بچار، اے واقعی انتہائی یک اہم کمپوننٹ ہے کہ مئے کہ آ کہ ڈرگ ایڈکٹ آئی ایکسپیکٹیشن باز زیادہ بو۔ پرچے ما لیکچر ء دوران ہم اے یعنی خاصیت مئے ادارے توکا است کہ فیملی سپورٹ پروگرام ہم است اور مریضانی باقاعدہ لیکچر ء توکا ما ہمے چی ء گوشگا ہوں کہ بچار ترا وتی آ کہ یک غلطی است یا آ یک عادت یا نشے، آئی ء را ترا قبول کنگی انت کہ آ تئی غلطی یے۔ ایشی سرا تو وتی فیملی ء سرا احسان مکہ یا اے ڈولا کہ نی 2 ماہ تئی علاج بوتہ تو تہ وتارا ہمے ڈولا کہ است فیملی ء توکا پیش کنے کہ بس بھائی ما یک حجے کرتہ، نی فیملی ء ہر مردم بیاہی اور منا کہ است یک ہارے کہ است پوشانی۔ اے کنسپٹ غلط ہے۔ باقاعدہ مئے کہ انڈیویجول کاؤنسلنگ بو، اے درا چیاں کہ است ما مریض ء گوشگا ہوں کہ ترا وتی غلطی ء تسلیم کنگی انت کہ بھائی ما وتی فیملی ء اذیت دات ہے، ما وتی فیملی ء عزت ء خراب کت ہے اور منی وجہ اش مئے چک، مئے ماس، مئے گوار، منی وتی درا فیملی کہ است آ متاثر بوت ہے۔ تو ایش اش الحمدللہ باز پازیٹیو امپیکٹ۔ اور تئی اے ہبر صحیح ہیں کہ موسٹلی ہر ڈرگ ایڈکٹانی ایکسپیکٹیشنز اور مئے بلوچانی، بلوچ سوسائٹی ء کہ است نہ مئے مردم ریئیکشنری زیادہ ہیں۔ آ کہ است نہ ہر چیز ء سرا کہ است نہ وت یک فوری ریئیکشن ظاہر کن، لیکن ادا مئے تربیت اور مئے رہنمائی اور آ کہ پروفیشنلزم ہے مئے انسٹیٹیوشن ء توکا، ہائی وجہ اش کہ است نہ مریض ء ٹوٹلی یک تبدیلی یے کئیت۔ تو ایشی وجہ اش گرد فیملی ء ما وت گوشگا ہوں کہ بھائی نی ترا اچھا کہ فیملی سپورٹ پروگرام ء ادا ما فیملی ء ایجوکیٹ کنگا ہوں کہ تئی ذمہ داری چی انت۔ فرسٹ آف آل ترا مریض ء عزت دئیگی انت، اے تئی ذمہ داری انت۔ اگاں مریض یک ہبرے کتہ تو تئی ذمہ داری انت کہ تہ آئی ء را اشکو۔ اے نہ انت کہ تہ آئی ء را اگنور کئے۔ اگاں تہ یک پروگرامے، یک سورے یا یک دومی چیے، تہ مریض دستا گر کہ بیا برات یا بیا بھائی تہ منی بچ بیا، ہمے پروگرام ءَ مارا اٹینڈ کنگی ایں۔ لوگ ءِ تہا یک پروگرامے بوتہ تو ہمے مریض ءَ کہ شما زیادہ سے زیادہ ریسپیکٹ بدے۔ اگہ براتے ءَ یک جوڑے پچ گد ءَ آرت ءَ آ براتے، اے بچار، اے آ سائن اور سمپٹمز انت کہ مریض ءِ تہا یک کانفیڈنس بلڈ کنت۔ تو بہرحال اے مئے یک حصہ علاج ءِ ہست کہ ما فیملی ہم باقاعدہ ایجوکیٹ کنگا اوں اور انچن مریض ہم کہ تو وتی ایکسپیکٹیشن ءَ باز مزن ایر مکہ، آ یک لیول ءِ تہا بو۔ تو الحمدللہ آئی باز ہمے خاطرہ ما گوشتہ نا کہ مئے ریلیپس ریٹ کہ است نے کمپیریٹیولی انٹرنیشنل اسٹینڈرڈز گوشگ ءَ انت کہ مور دین 90%، یعنی 99% ءَ دعوی کنگ ءَ انت۔ لیکن ما اے گوشگ ءَ اوں کہ بھائی مئے 70، 72، انچو 75 ہم کیت، مئے ریلیپس ریٹ انت۔ 25 مردم اگر آ صحیح بوتہ تو ایشی مطلب ہے کہ 25 خاندان آباد بوتہ۔ صرف یک جستے منی ایشیں، جاوید صاحب کہ بلوچستان ءِ تہا ہمے رجحان کہ انی آئیگ ءَ کپگ ءَ ایں۔ پدا من وتی، من اے دوران کہ ملک ءَ بوتگ اتاں، 90 ءِ دوران ءَ چہ بگر 95 ءَ چہ بعد پدا نشہ ءِ گیشتر سے گیشتر ریشو بڑان ایں، چوش کہ تو گوشگ ءَ کہ سالانہ 10,000 مردم ایشی تہا انٹری کنگ ءَ ایں۔ اگاں ہمے رجحانات ہمے وڑا بروتیں اور ہمے قوم ءِ ہما ذمہ داریں مردمانی، انٹلیکچوئلانی، صحافیانی، پارلیمنٹرینانی یا کہ مذہبی اسکالرانی، آیانی رویہ ہمے وڑ بہ بی، ہمے وڑا اگنور بکناں، گڑا مئے قوم ءِ باندات چی بی اور ایشی گرودار کنگ ءِ ہاترا مارا چے تیاری کنگ کپی اور چنچو حد تک مارا اے فوکس کنگی ایں؟ مجھے ما تو سر ساری ءَ ہمے چی ءَ گوشتہ کہ اے مئے مزنیں بدقسمتی یے کہ درا چی کہ نام ءَ تگتہ، چاہے آ یک انٹلیکچوئل اے، چاہے آ جرنلسٹ اے، چاہے آ رائٹر اے، یا مئے علماء کرام درا۔ مارا تو مطلب اے فیلڈ ءِ توکا یکم سیریس نظر نہ آئے گے۔ نہ پارلیمنٹ ءِ توکا یک سیریس ڈیبیٹ بوتے کہ بھائی بلوچستان ءَ یہ چے بوگا ہے۔ دومی چی ایش انت کہ آ ریلیونٹ ادارہ کہ آئی ذمہ داری انت، بچار اے اگر ڈرگ آئے گئے، اے کجا شہ آئے گئے؟ فرشتہ تو نیار گئے نا۔ اے تو واضح چی انت کہ بھائی بچار اسٹیٹ ءِ توکا آ ادارہ کہ است وتی ذمہ داری اش غافل انت۔ اے تو یک بالکل یک ہیومن کرائسس، ما تو سمجھگا ہوں کہ اے ڈولا کہ بلوچستان ءَ نی بچار 3 لاکھ اش زیادہ بوتے تعداد بلوچستان ءِ توکا۔ تو سمجھے 3 لاکھ، مئے آبادی پیش اش چے آبادی ہے؟ اور مئے 3 لاکھ اش زیادہ کہ است نے مردم کہ است آ ڈرگ ایڈکٹ بوتے۔ اے تو آ فگر انت کہ مطلب اے بظاہر اور آ کہ کور انت۔ نی مئے ٹریڈیشنل اور سوشل آ کہ سسٹم ایں، مئے سماج ءِ توکا کہ است نا، مئے قبائلی نظام ایں، مئے سماجی ڈھانچہ ایں، آئی توکا انچنیں مطلب فیملی ہستیں کہ آ فیملی ءِ تہا جن آدم شکار انت۔ اور آ وتی عزت ءِ وجہ اش کہ است نا بالکل آ چی ءَ کہ است خاموشی ءَ قبول کتے کہ بھائی مئے عزت خراب بو۔ انچونیں ہزاروں فیملیز ہست انت۔ اور اے ٹائم ءَ اے مزنیں المیہ نہ انت، اے تو ان فیوچر I think کہ یک انسانی کرائسس شروع بو بلوچستان ءَ۔ اے تو انچو پیدا بوتا کہ ہر گھرے، ہر لوگ ءِ توکا ترا کہ است نا ایک نشئی ملی۔ تو باقی ما تو سمجھگا ہوں کہ منا حال فی الحال تو ہچ سیریسنس منی دیما نیاتکہ، نہ کسے اے چیز سرا کہ است نا انچو نی دا۔ بہرحال 5 نومبر، پیش، سوری، 8 اکتوبر ءَ یک مزنیں آپریشن بوتہ اور یک ڈی I جی صاحب اظفر صاحب آتکہ، آئی جی صاحب شیخ صاحب، واقعی آئی ءَ را ما تو سمجھگا ہوں کہ مطلب ہر لیول ءَ آئی ءَ را اپریشیٹ کنگی انت کہ آ یک سیریس گام زورتہ ادا، انچو کہ ترا خبر انت کہ آ کوئٹہ اے نالہ کہ است نا، آئی ءَ را مین نالہ اور حبیب نالہ گوشگا انت۔ نی شمس صاحب آ 100% آ کلیئر بوتہ۔ ادا کسے بالکل صاف کت آئی ءَ را، اور مین ڈرگ پیڈلرز ءَ کہ است آ بالکل یعنی انکاؤنٹر ءَ آئی ءَ را جتنت۔ اور نی کہ است نالا کسے نہ روت، نالا یک مردمے ترا نشئی نہ ملی۔ ہاں، آئی یک چیئے بوتہ کہ باز نشئی آ چست کت اوداش، کسے مستونگ ءِ سائیڈ ءَ شتہ، کسے کہ است قلعہ عبداللہ ءِ سائیڈ ءَ شتہ، کسے کچلاغ ءِ سائیڈ ءَ۔ بہرحال شہر ءَ مطلب کہ است نی نالہ مالہ کہ است ٹوٹلی 100% صاف بوتہ۔ بلے پیسر انگہ نالہ ءِ تہا اتاں، نوں گلی و کوچانی تہا باں۔ نوں آ وتی نشہ بہا کنگ ءَ بند نہ کناں، آ کایاں میتگ ءِ تہا بندی کناں، آ کایاں ہما صافیں جاگہاں بندی کناں۔ ہما نشہ بند کنگ ءِ۔ بچار نی یک چیزے مارا ایکسپٹ کنگی انت کہ مئے سوسائٹی ءِ توکا ما ترا سرا گوشتہ کہ بھائی ما فی الحال مارا اے چے کنگی نہ انت کہ یوکا بھائی نی حکومت ءِ ذمہ داری ہے۔ ہر علاقہ انچو کہ علاقہ ءِ یک نوٹیبل ءِ، یک میر معتبر ءِ اور دومی کہ است نوجوان اگر یک چیئے کنت، یک تحریک موومنٹ شروع کنت، تو انشاءاللہ ما سمجھگا ہوں کہ آ اے کار یا اے کہ است نہ زار، اے ہر لیول ءَ ختم بو۔ لیکن نی ما صرف یوکا گورنمنٹ ءِ سائیڈ ءَ گندگا ہوں۔ گورنمنٹ ءِ ضرورت نہ انت۔ مارا وت وتی نسل ءَ بچاؤ کنگی انت۔ مارا وت کہ است نہ، وتارا ہر پولیٹیکل پارٹی کہ آ گوشگا انت کہ ما بلوچستان ءِ حق ءِ چی ءِ سرا ہبر کنگا، اگر حق انت تو تئی تو نسل ادا ختم بوگا انت، تہ ایشی سرا ہبر نہ کنگا انت۔ اور حق چی انت کہ بھائی اگر ادا یک چی، یک آسرے است ورگ و چرگ ءِ تو ٹھیک ہے، ادا کہ است ما فائٹ کنگا ہوں، ادا مئے نسل، مئے نام، مئے وجود ختم بوگا انت، ادا کس ہم سیریس نہ انت۔ تو اے بدقسمتی والا یا یک ہیپوکریٹک بیہیویئر، اے کہ ختم نہ بوتہ تو اے مسئلہ تو چلی۔ باقی ما سمجھگا ہوں کہ ہر سوسائٹی ءِ ہر مردم اگر وتی ریسپانسبلٹی ءَ ریئلائز کنت تو ما سمجھگا کہ انشاءاللہ اے مسئلہ حل۔ مثال انت چین ءِ یک لیڈرشپ ءَ آتکا ماؤ زیتنگ ءِ شکل ءَ۔ ہمے چین ءَ تہ بچار کجا رست ءَ، یعنی چین کہ است بیسیکلی یک آفیمی قوم ات۔ لیکن یک لیڈر ءَ آتکا سمجھتہ کہ بھائی اے تو مئے نام و نشان ءَ ختم کنت، مئے وجود ختم بو، ما تو تاریخ ءَ بالکل مئے نام ہی نہ بی۔ ہمے یک سوچ، یک ویژن ایشی دماغ ءَ آتکہ۔ ادا تو کسم نہ سوچی، وتی قوم ءَ، وتی وطن ءَ، وتی سرزمین ءِ حوالہ ءَ کسم نہ سمجھی اے چی۔ ما ایشی ءَ قومی مسئلہ نہ سرپد نہ بننا، ادا گیشتر بقول تئی آہاں وتی آپ و لاپ و گھنٹہ و روڈاں تک محدود ہیں۔ جی، منتوار ہوں واجہ جاوید صاحب کہ تو آہتے مارا شرف داتی، باز ما وہد زو، تئی منت ءَ گراں یک بری پدا کہ تو ما امید کنے کہ دیمترا ہوں تو مارا ضرورت بی تو مارا وہد دے۔ ما باز باز مہربانی تئی، ما وت منت وارو کہ تو منا کمے موقع دات ء، کم سے کم تئی فورم ءَ ما آتک ء، اے ہبر سرا ہم یک پروگرامے کت ء۔ بہرحال اے مئے یک دل ءِ آواز ء، اے یک دل ءِ مطلب اے سمجھ کہ یک دردے است ادا۔ آ درد ءَ کہ است ما پیش کت کہ بھائی واقعی پرابلمز است ہیں۔ جی اور ہاں۔ اگر انشاءاللہ العظیم اخلاص اور مخلصی بوت تو nothing is impossible۔ جی شرفمنداں، اشکنگا ات شما گوش دارگا ات واجہ جاوید صاحب کہ آ ہبر کنگا یا بلوچستان ءِ بابت ءَ اور مئے بلوچانی ہما مستریں جنجال کہ آئی ءَ ما شیرکنیں زہر ءِ نام ءَ سر گراں کہ آ انچوش انسان ءِ تہا تالان انت کہ آ آؤکیں اوبادگاں بزاں آؤکیں جنریشناں تک گوں خاموشی ءَ گوں شیرکنی ءَ روان ایں، بلے مارا سما ہوں تک نہ ایں، بلے ہما مردم ءَ را ہما ٹیم ءَ سما کپی کہ آئی دست نہ رسی۔ اے یک بیماری یے، اے باقاعدہ پلان ءِ تحت بلوچستان ءِ تہا تالان کنگ بوتگ۔ ایشی گردار یک تہنا یک مردمے نہ ایں، یک این جی اوزے نہ ایں، یک ادارہ یے نہ ایں، اے یک جمعی بزاں کلیکٹیو یک مسئلہ یے کہ ایشرا اوور آل بلوچ وتی مسئلہ بہ سمجھاں، تاکہ بلوچستان ءِ تہا نشہ ولگوج کنگ مہ بی، گڑا بگندے ما وتی دیمتر ءِ راہ ءَ پہ شریں رنگے ءَ برت کرت مہ کناں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وہد پاس آسر بیت ءُ دیمے مراگش ءَ زندمان وش بات۔